مہمان تے ای است ئنا حب اٹ بخیر اٹ پاوہ۔ اور ای نما کل ئنا منت وار it کہ نم تینا قیمتی آ وخت آن وخت کشسہ بسرے، دا کچاری ٹی ساڑی مسرے اور دا کچاری ءِ شرف بشخارے۔ ہندن کہ نمے خبرے، دا دستار کنا باوہ جان ٹکری محمد یعقوب مرحوم نا کاٹم آ اسک۔ او منہ وخت مست دا دنیا ءِ الا، اللہ پاک اونا مغفرت ءِ کے۔ روایتی حساب آ دا دستار نا حقدار کنا بھلا ایلم ئس ڈاکٹر محمد اسلم، مگر او تینا ذاتی مصروفیات آتا وجہ غان دا دستار ءِ کنا کاٹم آ تخنگ نا خواہش مند ئس۔ دا دستار اسہ معمولی ءُ گڑاس اف۔ دا دستار نا بیننگ آن گڈ کنے آ اسہ بھلو ذمہ داری اس بریک، اور دا ذمہ داریک اسہ بندغ تون مفسہ۔ دا ذمہ داری تے پورا کننگ کہ قوم انا ہر کماش، پیرنگا، ورناک، نوجوان آک یکجا مریر تو دا دستار بندی نا بندی آن پد ای تینا قوم انا ہر مسئلہ، مسائل، ڈکھ و ویل آتے ڈکھ و ویل آتے ٹی سلوک مروٹ، اوفتا ہر مسئلہ ءِ حل کننگ نا کوشش کروٹ انشاءاللہ۔ اسہ وار پدا ای کل انا منت وار it کہ او بسر، ننے شرف بشخار۔ بھاز بھاز مہربانی۔ السلام علیکم۔